السلام علیکم دوستو، امید کردا سارے بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال ہوسو۔ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چانڈیہ ولاگ۔ تے سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرݨ ول کرنے اڄ مزیدار ویڈیو شروع۔ ݙیکھو چار بندے ٻیٹھن تے موبائل دے وچ کیا رہون۔ ہک بندہ موبائل چلائی ٻیٹھے تے باقی چار یکے ہوندے منہ ݙیہدے ٻیٹھن۔ جݙݨ دے اے ٹچ موبائل ہن، بندے آپس تے گپ شپ نہیں لا سڳدے۔ ہݨ ݙیکھ، ہک، ݙو، ترے، چار بندے ٻیٹھن، ہک موبائل ہے مست ہے تے جی، اے ٹرک وچ کیا ہے؟ مال ہے؟ تہاݙے واسطے ہی کھڑی ہے۔ کتنا لویندے پیو ٹرک مال دا؟ چلو، کیا حساب تے میں ݙیسو؟ ہاں؟ جیویں تساں ویچے وے، اوہو ریٹ تے ویچیسوں۔ نہ کر۔ اساں تاں اپݨے مال کھوئے توں۔ تیرا مال ہے؟ او مال کائنی، کتے ساݙے۔ ولا فائدہ چاوݨ دا۔ متاں کائنی کمدے، کتے ٹھیک ٹھاک کمدے۔ افسوس آلی ڳالھ ہے جو استاد ڳئے ہن اڄ تھریشر دا سودا بݨاوݨ، ڈیلر ہن سپر ڈیلکس کمپنی دے، پارٹی آئی ہے اتھیں کر تے ݙو ترے تھریشراں ݙٹھے نے، لیکن پٹرول ہی ساڑے نے موٹر سائیکل دا، موٹر سائیکل تقریباً آہدے پئے ہن کہ جی وصول کرنی پیا۔ استاد صاحب ہݨ صحیح مزید غصے چ ہن۔ میں استاد کوں ایہا ڳالھ پہلے آکھیا، میں کہ استاد جی ڈیلرنگ کرݨی ٻہوں اوکھی ہے، سکھی زندگی کوں روڳ نہ لاؤ۔ موٹر سائیکل خوشی ہے۔ کتھاں ڄلدے پیو؟ اوئے، ڄلدے کتھاں پیو؟ احمد پوری نا؟ اچھا، اچھا۔ کتنے پیالہ چاہ دا سائیں؟ استاد جی چاہ۔ چاہ نہ کیا وی؟ چاہ نہیں پینے دا او۔ وعدے او کھاؤ۔ میں ہݨ پچھا کتھاں کر۔ اے سارے چوک دیاں جلیبیاں، اے مستری محمد شاکر جیڑھا بݨیندے۔ گرم پکوڑے، گرم سموسے۔ بالکل تازہ جلیبیاں، جئیں کھاوݨے ہوون آ ونڄے طارق چوک تے۔ ملک۔ بغیر چنتا۔ ایکوں کیا آہدن؟ کیڑھی کمپنی دے ہن؟ کیڑھی کمپنی ہے؟ Super deluxe. تے اے بھی ذرا کی کھندی ہے؟ ݙاچی۔ ہاں، ہاں مستری۔ وے۔ اے چا گھن، ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ طریقے نال کھاوݨے، گڈو تھوڑا ہے۔ او گڈو ہے۔ اچھا دوستو، اے ٹریکٹر ہے کھڑے 20 ماڈل، ماشاءاللہ بہت پیارا تے سوہݨا ٹریکٹر ہے، بہت اتنا چلایا کائنی کھڑا۔ تے تقریباً 8800 گھنٹے چلیا کھڑے۔ تے خیر نال اگر ڳالھ کیتی ونڄے ٹریکٹر دے مالک دے اتے، تاں مالک ٻہوں شریف تے پیارا مالک ہے۔ اے استاد فضل الرحمان فضل، استاد ہتھ تلے کرو جا۔ اکھی کول۔ جی، جی، پنچر لڳ۔ پنچر دی مزدوری چوکھی ہے؟ 100 روپیہ۔ تے جمبو دے پیسے چوکھے نا؟ 170۔ ہاں سئیں، جمبو بھرݨا گوارا ہے یا اے مطلب 100 روپیہ؟ جی، میں استاد راضی تھیسے۔ استاد تساں کیئں راضی ہے؟ اساں ہݨ جمبو تے والا ہی ہوں۔ استاد جمبو تے، تساں کیا پلیسو؟ اتھاں راضی تھی۔ تے دوستو، اتھیں کرنے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کراں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی، اچھی لڳی تو ساݙے چینل کوں سبسکرائب تے لائک تے شیئر ضرور کریں۔ اللہ حافظ۔